خىتاي تەرىپىدىن قانۇنسىز قولغا ئېلىنغان ياكى تۇتقۇن قىلىنغان ئۇيغۇرلارنىڭ تۇغقانلىرى تەرىپىدىن قۇرۇلغان جازا لاگېرى زىيانكەشلىكىگە ئۇچرىغۇچىلار سۇپىسىنىڭ ئەزالىرى ۋە ئادۋوكاتلىرى ئىلگىرى تۈركىيە سوتىغا شىكايەت قىلغان خىتاي ئەمەلدارلىرى ھەققىدە قوشۇمچە ئىسپاتلارنى تاپشۇردى. مەزكۇر مۇنبەر ئەزالىرى ئارقىدىن ئىستانبۇل چاڭلىيەندىكى سوت مەھكىمىسى ئالدىدا ئاخبارات ئېلان قىلىپ، تاراتقۇلارغا ئەرز ئارخىپىنىڭ ئەڭ يېڭى ئەھۋالىنى ئۇقتۇردى. ئىشغالىيەتچى خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندىكى تەبىئىي بايلىقلارنى ئوغرىلاپ، ئۇلار ئارقىلىق ئۆزىنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇشتىن باشقا، خەلقئارا بازارغا سېتىشنى كۈچەيتمەكتە. يەنە بىر تەرەپتىن، خىتاي باشقا دۆلەتلەردىكى ئىقتىسادىي ۋە تەشۋىقات تەسىرى ئارقىلىق شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىقنى يوشۇرماقتا. خەۋەر قىلىنىشىچە، 1-ئايدىن 10-ئايغىچە بولغان ئارىلىقتا شەرقىي تۈركىستاندىن 170 مىليون توننا كۆمۈر زاپىسى خىتايغا يۆتكەلگەن. مەلۇم بولۇشىچە، شەرقىي تۈركىستاندىكى كۆمۈر زاپىسى خىتاينىڭ ئومۇمىي كۆمۈر زاپىسىنىڭ 37 پىرسەنتىنى، نېفىت ۋە تەبىئىي گاز زاپىسى خىتاي ئومۇمىي زاپىسىنىڭ 25 پىرسەنتىنى تەشكىل قىلغان. ئامېرىكىدىكى سىنسىنناتى فېدېراتسىيە سوتى بېلگىيە تەرىپىدىن ئامېرىكىغا قايتۇرۇپ بېرىلگەن يەن جۈنشۈنىڭ 2021-يىلى نويابىردا ئېلىپ بېرىلغان ئەيىبلەشلەر بىلەن قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكىغا تاپشۇرۇپ بېرىلگەن تۇنجى خىتاي ئىستىخبارات ئەمەلدارى شۈ خىتاي ھۆكۈمىتىگە ۋاكالىتەن ئامېرىكىغا جاسۇسلۇق قىلىش ئارقىلىق ئامېرىكا شىركەتلىرىنىڭ سودا مەخپىيەتلىكى ۋە پاتېنتىنى ئوغرىلىماقچى بولغانلىقى ئۈچۈن ئەيىبلەنگەن. شۈنىڭ خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن بۆلۈم دىرېكتورى دەرىجىسىگىچە كۆتۈرۈلگەنلىكى مەلۇم بولغان. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ ئىندونېزىيەدە ئۆتكۈزۈلگەن 20 G دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى باشلىقلىرى يىغىنىدا كانادا باش مىنىستىرى ترۇدې بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىنىڭ ئاخباراتقا ئاشكارىلىنىشىغا ئىنكاس قايتۇردى. شى ترۇدو بىلەن قىلغان قىسقا سۆھبىتىدە ئۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، بىزنىڭ دېيىشىۋاتقانلىرىمىزنىڭ ھەممىسى گېزىتتە ئاشكارىلاندى. بۇنداق بولسا بولمايدۇ. بۇنداق سۆھبەت بولمايدۇ، دېگەن. ئۆزىنى سەمىمىيەتسىزلىك بىلەن ئەيىبلىگەن شىغا جاۋابەن ترۇدو مۇنداق دېگەن: بىز داۋاملىق ئىجابىي ھەمكارلىشىشىمىزنى ئۈمىد قىلىمەن. ئەمما بىزنىڭ قوشۇلمايدىغان نۇقتىمىز بولىدۇ. ئارقىدىن شى نارازى بولۇپ كېتىپ قالغان. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ تاراتقۇلاردا ئاشكارىلانغان خىتاي ھەققىدىكى كەلگۈسى ئىستراتېگىيە لايىھىسىگە قارىغاندا، كىشىلىك ھوقۇق گېرمانىيەنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدە تېخىمۇ مەركەزلىك ئورۇن تۇتىدىكەن. ھۆججەتتە گېرمانىيەنىڭ يېڭى خىتاي ئىستراتېگىيىسىنىڭ خىتاينىڭ غەربىي بالقان رايونىدىكى تەسىرىنى چەكلەشكە مەركەزلەشتۈرگەنلىكىنى كۆرسىتىلگەن بولۇپ، گېرمانىيە بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ غەربىي بالقان رايونى بىلەن بولغان ھەمكارلىقىنى كۈچەيتىپ، ياۋروپا ئىتتىپاقىنىڭ بېيجىڭنىڭ ھەرىكىتىگە قارشى تۇرۇش مۇساپىسىنى ئىلگىرى سۈرىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا مالىيە مىنىستىرى جانېت يېلېن ۋە خىتاي مەركىزىي بانكىسىنىڭ باشلىقى يې گاڭ 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىنىڭ بىر قىسمى سۈپىتىدە كۆرۈشكەن. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر ئەمەلدار يىغىننىڭ 2 سائەتتىن ئارتۇق داۋاملاشقانلىقىنى ۋە ئىجابىي، ئوچۇق ئېلىپ بېرىلغانلىقىنى بىلدۈرگەن.